مزدورانی عالمی روچ 1 مئی تیوگی دنیا وڑا پاکستان ءَ ہم برجم دارگ بیگ ءَ۔ 1 مئی ءَ مزدوراں سلام پیش کنگ ءِ روچ ءَ ہما کہ محنت ءُ مشقت ءَ چہ ملک ءِ دیمروی ءَ وتی کرد ادا کناں۔ یوم مزدور ءِ موہ ءَ گورنر بلوچستان جعفر خان مندوخیل ءَ مزدور ءُ کسان ءَ خراج تحسین پیش کنان ءَ گوشتہ، محنت کش طبقہ قومی ترقی ءِ سرین ءِ ہڈ ءِ بستار، مزدور ءُ کسانانی محنت معیشت ءُ معاشرت ءَ مضبوط جوڑ کنت۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ میان استمانی پوریاگرانی روچ ءِ درگت ءَ وتی کلوہ ءَ گوشتگ، محنت کش کجام ہم معاشرہ ءِ دیمروی ءُ وشحالی ءِ بنیاداں، یوم مزدور مارا محنت، دیانت، عزم ءِ قدر ءِ احساس داں۔ آئی ءَ گوشتگ کہ بلوچستان حکومت مزدورانی حقوق ءِ تحفظ ءُ گہبودی ءِ واستہ عملی گامگیج زیرگ ءَ۔ جعفر آباد ءَ میان استمانی پوریاگرانی روچ ءِ درگت ءَ مستریں مزدور یونین صدر راجہ رحیم بخش ڈومکی، میونسپل کارپوریشن ایمپلائز یونین رہشون شفیع محمد کٹھور، پبلک ہیلتھ ایمپلائز یونین رہشون فیصل گبول ءِ سروکی ءَ جتائیں روانک کشگ بیتگ، جبکہ ایریگیشن ءُ فلٹر پلانٹ ایمپلائز یونین ہم ساڑی بیتگاں۔ روانکانی مزنیں کچ ءِ ملازمین ہوار بوتگ، آہاں وتی حق ءِ واستہ نعرہ جتگ۔ اوستہ محمد ءَ عالمی یوم مزدور ءِ موہ ءَ بلوچستان لیبر فیڈریشن، رائس مل ورکر یونین، انجمن تاجران، مستریں مزدور یونین، فرنیچر یونین ءُ ایریگیشن ایمپلائز یونین ہواراں۔ دہلی شہر ءِ جتائیں راہ ءَ چہ پند جنان ءَ مرکزی جلسہ گاہ ءَ سر بوتہ۔ مقررین ءَ مزدورانی قربانی ءِ خراج تحسین پیش کتگ۔ پیٹرولیم مصنوعات ءِ نہاد ءَ گیشی کنگ بوتگ، جبکہ نوکیں نہادانی جارانک شنگ کنگ بیتگ۔ جارانک ءِ ردا پیٹرول 1 لیٹر نہاد 6 کلدار 51 پیسہ گیشی کنگ بوتگ، آئی ءَ پد نوکیں نہاد 392 کلدار 86 پیسہ 1 لیٹر بیت۔ ہائی اسپیڈ ڈیزل ءِ نہاد 19 کلدار 39 پیسہ گیشی کنگ بوتگ، نوکیں نہاد 392 کلدار 58 پیسہ 1 لیٹر مقرر کنگ بیتگ۔ سیکیورٹی فورسز ءَ کے پی کے پاک افغان سرحد سرا دراندازی ءِ کوشش بے سوب جوڑ کنان ءَ 13 ناشرکار جہنم واصل کتگ۔ I S P R ردا ضلع مہمند ءَ بھارتی حمایت یافتہ فتنہ الخوارج ءِ ناشرکاراں دراندازی ءِ کوشش کتگ، چرشی ءَ سیکیورٹی فورس ءِ مؤثر کاروائی ءَ ہشت ناشرکار جنگ بیتگ۔ کندکوٹ ءَ سبزی منڈی ءِ نزیک تیز رفتار ٹرالر ءَ موٹر سائیکل ءَ ٹکر جتگ، چرشی ءَ آسرا دو مردم بیران، یکے ٹپی۔ پولیس ءِ ردا بیران بیوکیں مردم ءِ پجار اویس احمد ءُ سراج ملک ءِ نام ءَ چہ بیتگ، جبکہ ٹپی ءِ پجار علی رضا ءِ نام ءَ چہ بیتگ، ہما کہ طبی کمک ءِ واستہ ہسپتال ءَ سر کنگ بیتگ۔